السلام عليكم تلاميذ السنة الثانية ثانوي، شعبة آداب وفلسفة، لغات أجنبية وتسيير واقتصاد. donc هذا تمرين من اختبار الفصل الثاني في الرياضيات حول الاحتمالات. راح نديرو هذا التمرين في هذا الفيديو. إذا كنتو مهتمين كتر نحلو sujet complet في الفيديو الجاي إن شاء الله. كاين فيديو من قبل درته كان تاع اختبار تاع فرض الفصل الثاني، فيه ثلاث تمارين حول الدوال، راح نخليلكم في التعليقات، التعليق الأول ولا في صندوق الوصف، والثاني تمرين حول الاحتمالات. donc نديرو في الفيديو غير هاد التمرين برك و نشوفو إذا بغيتو plus نزيدو. نقراو التمرين. نضع في كيس ثمانية قريصات مرقمة من 1 ل8. جابو كيس دارو فيه قريصات، وحدة مكتوب فيها 1، وحدة فيها 2، 3، 4، 5، 6، 7، 8. ثم نسحب قريصة بصفة عشوائية، دخل يده في هذاك الكيس ويجبد، ça dépend اللي يجبدها، ça dépend يجبد وحدة numéro 1 ولا numéro 3، ça dépend. نعتبر الحوادث التالية. أ واش هي الحادثة أ؟ القريصة المسحوبة تحمل رقما فرديا، والحادثة ب هي القريصة المسحوبة تحمل رقما زوجيا، والحادثة س القريصة المسحوبة تحمل رقما أكبر من أو يساوي 3. يعني دخل يدك في الكيس تجبد قريصة هي تساوي 3، رقمها 3 ولا 4 ولا 5 ولا 6 ولا 7 ولا 8. c'est bon. أولا ما هي مجموعة الإمكانيات أوميغا؟ إمكانيات en général، كي تدخل يدك في هاد الكيس تجبد منه قريصة، واش هي الإمكانيات كاع اللي عندك؟ شحال عندك من قريصة؟ عندك 8، وحدة فيها numéro 1، 2، 3، 4، 5، 6، 7، 8. هي كي تدخل يدك واش تجبد؟ وحدة فيهم. donc شنو هي مجموعة الإمكانيات oméga؟ possibilités اللي عندك، يا تجبد رقم 1، يا رقم 2، يا رقم 3، يا رقم 4، يا رقم 6، يا رقم 7، يا رقم 8. هذه هي مجموعة الإمكانيات أوميغا فقط. ثانيا حدد عناصر كل حادثة، حادثة أ، الحادثة ب، والحادثة س. نبداو بعناصر الحادثة أ، العناصر تاع الحادثة أ. واش فيهم العناصر تاع الحادثة أ؟ شكون هما déjà؟ أ هي القريصة المسحوبة تكون رقم فردي. donc نجيو نشوفو مجموعة الإمكانيات، حنا هما الإمكانيات اللي عندنا. قولوا لي الأرقام الفردية اللي هنا، شكون الرقم الفردي الأول؟ 1. ثاني شكون هو الرقم الفردي؟ 2 فردي، لا 2 زوجي، 3، 4 زوجي، 5 فردي نرفده، 6 زوجي، 7 فردي، 8 زوجي. donc هذا ما كاين. الحادثة أ هذه هي العناصر تاعها. العناصر تاع الحادثة ب، القريصة المسحوبة تحمل رقما زوجيا. وشنو هما الأعداد الزوجية؟ مجموعة الإمكانيات تاعنا كاين يا 2 يا 4 يا 6 يا 8 فقط. سي القريصة المسحوبة تحمل رقما أكبر من أو يساوي 3. donc شكون هما العناصر تاع الحادثة سي؟ تجبد رقم أكبر أو يساوي 3، donc تبدي من 3 وتجي راه يا 3 يا 4 يا 5 يا 6 يا 7 يا 8. هذا ما كان، 3 4 5 6 7 8 برك. ثم أحسب P de A، P de B، P de C، donc probabilité d'avoir A. donc نحسبو الآن الاحتمال لحدوث A. الحادثة A واش كانت؟ الحصول على رقم فردي. كيش نحسبو هنا الاحتمال؟ تبع معايا probabilité d'avoir A، نديرو خط كسر. شحال عندنا من إمكانية حنايا possible كاع أوميغا؟ شحال فيها من إمكانية؟ شحال عندك من إمكانية كي تدخل يدك في الإيد تجبد؟ عندك يا 1 يا 2 3 4 5 6 7 8. تسمى شحال كاين؟ 8. 8 تاع الاحتمالات. والحادثة أ شحال فيها؟ ما عندك، شحال عندك من احتمال باش تلقى عدد فردي؟ حسب 1 2 3 4. donc هاكا نحسبو الاحتمال فقط. تجي تحسب 4 على 8 بآلة حاسبة ولا تختزل، تلقاها تقسم هنا الفوق على 2 وتحت على 2، تلقى 2 على 4. تزيد تختزل أيضا 2 2، تلقى 1 على 2، ولا تخليها هكذا ماشي مشكل، 4 على 8 كيف كيف. عاود P de B. donc دايما نقسمو على الإمكانيات الممكنة. شحال عندنا من إمكانية؟ 8. ولحدوث B شحال عندي من إمكانية؟ حسب 1 2 3 4. donc هاي 4 على 8 كيما الأخرى، يعني 1 على 2 كيف كيف. عاود P de C، الإمكانيات الممكنة عندي 8. شحال عندي في الحادثة C بالضبط؟ 1 2 3 4 5 6، 6 على 8. خليها هاكا، نبغي نختزل نقسم على 2 الفوق 2 لتحت، تجيني 3 على 4. هذا ما كان. بعدها حدد عناصر A، هذه ما معناها هذا هنا التقاطع A inter B و A inter C. قال لي برك حدد العناصر. donc نجيو نشوفو العناصر تاع A inter C و A inter B. نبداو ب A inter B. A تقاطع B واش يساوي؟ شكون هما هاد العناصر تاع A inter B؟ تبع، هيا A هيا B. كي نقولك تقاطع يعني العناصر الموجودة في ال A والعناصر en même temps موجودة في ال B. مثلا 1 est-ce que موجودة هنا موجودة هنا؟ لا. 3 كاينة هنا وكاينة هنا، نجي نشوف مكاش هنا 3. 5 كاينة هنا، est-ce que كاينة هنا؟ non. 7 كاينة هنا، est-ce que كاينة هنا؟ مكانش. تسمى قاع مكاش تقاطع بيناتهم، مكاش قاع عناصر مشتركة بيناتهم. donc واش نقول هو التقاطع؟ التقاطع هو مجموعة خالية، منقولش zéro، لا، نهضرو على المجموعة نقول مجموعة خالية. C'est bon. عاود نديرو A تقاطع C. A تقاطع C، عناصر مشتركة بين المجموعة A والمجموعة C. 1 كاين في ال A، est-ce que كاين في ال C؟ مكانش. 3 كاينة في ال A، est-ce que كاينة في ال C؟ oui، ها هي كاينة هنا كاينة هنا. donc نكتبها، أولا كاين 3، نزيد نشوف بالك كاين واحدة أخرى. 5 كاينة هنا، est-ce que كاينة هنا؟ oui، ها هي نكتبها. نزيد نواصل، 7 كاينة هنا، est-ce que كاينة هنا؟ oui، نكتبها وكملت. العناصر المشتركة فقط، هذا ما كان. قال لي الآن ماذا تستنتج؟ واش نستنتجو؟ تبعوا معايا بخصوص المجموعة A تقاطع المجموعة B. كي درنا التقاطع تاع المجموعة A مع التقاطع تاع المجموعة، تقاطع المجموعة B عفوا، لقينا مجموعة خالية. كي نلقاو مجموعة خالية واش نستنتجو؟ نستنتجو بلي الحادثة A والحادثة B كيفاش نقولو غير متلائمتين. C'est bon. الحادثة A والحادثة B غير متلائمتين، الحادثة A و B غير متلائمتين، ولا نقولو منفصلتين، يعني نقولو غير متلائمتين يعني نقولو منفصلتين. كي نلقاو مجموعة خالية. بصح كي درنا تقاطع تاع A تقاطع C ما لقيناش مجموعة خالية، لقينا بلي كاين عناصر، كي كاين عناصر زعما ما راهش مجموعة خالية. واش هو غير متلائمتين؟ إذا نقول متلائمتين، الحادثتين A و C متلائمتين، ولا نقول غير منفصلتين. كي يكون كاين تقاطع ماشي خاوي، ماشي مجموعة خالية، تقول بلي راهم متلائمين. C'est bon، يعني ماشي منفصلين، هي تقول متلائمين هي ماشي منفصلين. كي تلقى مجموعة خالية نقول بلي راهم منفصلين ولا غير متلائمين. وهذا ما كان، نتمنى تكونوا فهمتوا، وبالتوفيق.